روچی سکیں۔ فذلك يومئذ يوم عسير۔ اس چیزاں بزانت کہ گڑا آ روچ بیت یک سکیں گرانیں روچ۔ پہ ہر کسا گران۔ حضرات انبیاء علیہم الصلاۃ والسلام ہم آ روچ پریشان با۔ وتی جندے بابت نفسی، نفسی گوشن، اے اللہ منی خیرا بکن، اے اللہ منی خیرا بکن۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنت کہ یا اللہ، عرض کنت کہ یا اللہ منی امت، ہمیں بدبختیں امت کہ پہ شرک و پہ کفر و پہ نفاق و پہ شقاق و پہ آئی دین خلاف بغاوت و چی چی و آئی بل گم کن آرا۔ یکی گوشی من یہودی ہوں، یکی گوشی من نصرانی ہوں، من ہندو و فلان و فلان ہوں۔ ہمیں مسلمان کلمہ گو دین سرا عمل کنگ وتی جاہ، دین دشمن مرچی مسلمان۔ دین حکمانی دیما اوشتاتہ۔ ملک بہ نام پاکستان، دینی مدرسہ غیر قانونی ہے، شراب خانہ غیر قانونی نہ، دگہ ہزار و یک سل و سلگتیں کار باں پرواہ نے۔ تو اے مدرسہ اجازت گپتا، تی گورا ایشی سرٹیفکیٹ و رجسٹریشن ہا؟ مسلمانی ملک ہے، پاکستان اسلام ءِ کلات۔ شر کلاتی ہمارے۔ فرمان کہ مسیتانی تہا انچیں مردمان کہ لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله، چہ اللہ یاد غافل نباں، چہ نماز قائم دارگ غافل و بے حال نباں، و ایتاء الزكاة، چیا کہ يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار۔ اے یک۔ و دگہ یک سعادتی، دگہ یک شری اے ہم ہست۔ ليجزيهم الله أحسن ما عملوا، تاکہ اللہ رب العزت آیانا مز بدنت آیانی گچینی کارانی کہ آیان کرتگاں۔ توحید، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت، ایمان، نماز، زکات، نماز و زکات تئی مسلمانی ءِ، تئی چاگرد ءِ یک مشت و ہور و ہمراہ کنگ ءِ دوئیں عمل انت، دوئیں دست انت اے بابت ءَ تئی او مسلمان۔ پہ نماز امت ءَ نزر، پہ زکات آئی دردا بور۔ دست ءَ دراج کن ہمیشہ، تاکہ اللہ آیانا آیانی بے دروریں کرتگینانی مز بدنت، مز ہم وتی جاہا۔ ليجزيهم الله، اے کہ آیانا اللہ دنت کہ اشی نام جزا، یعنی آیانی کرتگینانی بہائیں، آیانی پوریات مز کہ آیانا رس۔ بلے اللہ ایوکا اے پیم نہ کن، ويزيدهم من فضله۔ چہ وتی مہربانی ءَ آیانا انگت گیش دن۔ گیش چینکہ دن؟ ممکن ہے آیانی مز بوت، فرض کا، خبر سرپدی ہو، مز بوت 1 دینارے، اشرفی یک سکہ، اللہ رب العزت آرا دات یک گونی سکہ پریں کہ بزور۔ اے بوت اللہ ءِ فضل۔ و اللہ ءِ فضل ءِ گورا انسان نظر بہ بیت، اے چہ ہر چیز ءَ بہتر۔ و بیت اللہ ءِ لوگ بیت اللہ ءِ شاخ و شعبہ۔ مرچی ہم میلیونانی حساب ءَ مردم اللہ ءِ بیت ءَ زیارت کن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شہر ءَ قدم ایر کن۔ اللہ ءِ رسول ءِ مسجد ءَ نماز وان۔ اللہ ءِ رسول ءِ قبر ءَ سلام عرض کن۔ سیدنا صدیق اکبر و فاروق اعظم رضی اللہ عنہما ءَ سلام عرض کن۔ احد ءِ میدان ءَ روان، یادی تازہ کن۔ جبل الرماة ءَ سر کپن۔ احد ءَ چارنت، کوہ احد ءَ۔ میلیونانی حساب ءَ، میلیونانی حساب ءَ پترگیں حجاز شریف ءَ و میلیونانی حساب ءَ درائیں۔ ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله۔ اللہ شان۔ والله يرزق من يشاء بغير حساب۔ اللہ بے حساب و بے کتاب و بے مٹ و سٹ ءَ داں، ہر کس ءَ کہ بداں۔ کئی جست کن کہ تو اشرا چیا دا، آرا چیا دا؟ تئی ہم چم و دل پچاں، تو ہم بسم اللہ کن۔ تو وتا محتاج پیش دار، تو گندے کہ اللہ چہ پہ محتاجانی دست دئی۔ بلے اگر انسانی پہ اے کنت سرا اوشتات کہ منی چے کاری گٹ، گڑا اللہ چے کاری گٹ؟ اللہ کاری نہ اوشتات۔ تو اے حالتانی تہا انسان را باید کہ اے چیزے بحث و شعور بہ بی کہ اللہ لوگ پہ اللہ یادے واسطہ ہیں۔ و اللہ یادے تہا اللہ کلام اولی ہیں۔ ہما شان و پجار کہ مسجد نبوی بوتا، ہر مسجد ہما پیم بہ بی۔ مسجد نبوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دورہ، مسجد نبوی خلفاء راشدین دورہ، ہما پیم۔ تنی وقتی کہ مسجد نبوی قرآن حکیم قسمہ قسم حلقہ درس ہست۔ یکی نہ، دو نہ، ہزارانی حساب۔ مزنیناں، کسانیناں، پہ درملکاں، پہ غیر زباناں، پہ عربی ءَ، انگریزی ءَ، تک اندازے کہ پہ بلوچی ءَ ہستاں، الحمدللہ۔ وتا پیش دار اللہ دربارہ یک چیزے، وتا وت بہا کن اللہ دستا۔ گڑا تو زانے کہ اللہ نور السماوات والارض، اے نورا ترا ہم شہم بہر بوتا۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔